جوان چکا ماجد مز ون اچس پام دیون بو ون ساری بزرگ چھ ہیوی یمس بزرگ سی عادت اس پتو نظر تھون ہا ماجد پچھ دم چھ یور زانم گس مچ عملن پر تکبر کہن فائدہ چھس نہ اد رگرن چھ اوڑ فائدہ چھس نہ دل پاک نہیں تو پاک ہو سکتا نہیں انسان ورنہ ابلیس کو بھی آتے تھے وضو کے فرائض بہت سارے